صوبے مشیر برائے فشریز میر حاجی برکت رند حکومت اقدامات اور اپنی کارکردگی میڈیا کے سامنے بیان کر دیا۔ صوبے مشیر برائے فشر میر حاجی برکت رند اس سلسلے میں اپنی رہائش گاہ رند ہاؤس میں صحافیوں سے کیا کہا، آئیے جانتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ما تہ دوستاں وتی سی ایم سرفراز بگٹی، وزیر اعلیٰ بلوچستان ءِ شکریہ ادا کناں کہ منا ایشی ءَ پی ڈی ایم ءِ یک 1122 ءِ بلڈنگ ءَ داتا، آئی توکا ریسکیو، آئی توکا فائر بریگیڈ اور آئی توکا تقریباً 22، 112 ءِ درستیں آلات آئی ہمارا داتگاں اور دراہیں سہولت آئی توکا ہستاں۔ اور آئی توکا سئے ایمبولینساں یا فائر بریگیڈ ءِ یک بلڈنگ ءِ اور محکمہ موسمیات ءِ ہر چیز سسٹم ہستے، آ درا آئی توکا موجود باں۔ اور آئی توکا تقریباً 50 نوکریاں منی حلقہ ءِ، 50 نوکریاں منی حلقہ ءِ اور ہما علاقہ ءِ مردم نوکر باں، روزگار باں۔ اور یہ 20 کروڑ ءِ اسکیم ءِ، یہ وزیر اعلیٰ ءَ چا وتی اسپیشل فنڈ ءَ منا داتا۔ اور ما وزیر اعلیٰ صاحب ءِ سرفراز بگٹی ءِ شکریہ ادا کناں کہ منا یا یہ چیز ءِ نا چیز داتی تاکہ منی علاقہ ءِ توکا چہ علاقے کہ من یک پسماندہ علاقے، بلے ایشی ءَ منا داتگ تو وتی علاقہ تاکہ مخلوق ءَ را روزگار برسی۔ اودا مخلوق ءِ ذریعہ مثلاً معاش شر بہ بی، اودا روڈ بہ بی، اودا تئی مثلاً ایش انت کہ 1122 ءِ ریسکیو ءِ یک دفترے بہ بی تاکہ اودا مخلوق ءِ مشکلات حل بہ باں، اودا جاگے آسے لگے، اینی ٹائم مردم برو ہما آسا بکشاں اور مخلوق کاراں بکناں اور ایمبولینس ٹیم اور ایمبولینس گاڑیاں آئی توکا دراہیں آلات ماناں۔ آکسیجن ءَ بغیر دا ڈاکٹر ءَ دراہیں چیز سہولت آئی توکا ہستا۔ سئے ایمبولینس داتگ انت منا اور آئی توکا انشاءاللہ اودا ڈاکٹر اور آفیس درو موجود با، 24 گھنٹہ مردم اودا موجود با ایش توکا۔ اور دومی ایش کہ ما آئی ءِ ہر چیز شکریہ بگراں سی ایم صاحب ءِ کم ہے۔ اور ما وتی علاقے توکا تقریباً ما کوشش کناں مند توکا تقریباً 80% کار ما وتی مکمل کتگاں، زیادہ زیادہ 20-25% کار منی بچتگاں، آ ہم دو ڈھائی ماہ توکا مکمل باں۔ اور مند توکا تقریباً زیادہ کار ما داتگاں۔ یک ڈیم یعنی مندا داتا، اودا اپسارا اوشتے، اپسارا مارکوس، مارکوس یک ڈیم منی داتا، آ ڈیم آنی بنی مارکوس ہے۔ ڈیم من داتا اودا، دگہ روڈ من داتا اودا، روڈ درکے ملا چاتا، ہما روڈ بنتا، چار روڈا شروع بی آئی کرا ملا چاتا چہ گپتے پدا رو ڈلسر بازارا، ڈلسرا گپتے بارتے رو شابے کلاتا، شابے کلاتا گپتے بارتے گوبردا، گوبردا سیدھا بارتے زبیدہ جلال روڈا ٹچ کنتے تاکہ آ اودا روڈا مکمل کنیکٹ بی تاکہ مخلوق واسطہ پشتا ایک روڈ دگہ نوکے ببنی اودا بیتے۔ یہ ہم من داتا۔ اور زکی روچا شما یاد ہے، زی مرچی سئے روچے، چار روچے مخلوق را ما سولر داتا، علاقے توکا مردماں سولر تقسیم کتا، مردماں غریب مردماں بجلی مشکلات ہستے، یہ معاملات ما تقریباً کوشش کریں کہ حل بہ، ہرچی کہ میرے وسا بی۔ اگر ما 5 سال ایک دا، پانچ تقریباً 20 سال دا وزیر ایم پی اے تک، اگر ہر یک وزیر یا 50 کروڑ روپیہ وتی علاقے توکا ہر سال ہرچ کتے، علاقے توکا کار ضرورت نہ بیتگا، بلے کسی را یک روپیہ ہرچ نہ کتا۔ 50 کروڑ ہر ایم پی اے بیتا ہے، تاکہ 50، 50 کروڑ علاقہ توکا ہرچ تے، یہ 20 سالاں تقریباً 2، 2.5، 3 ارب روپیہ بیتا، آ علاقے شکل تبدیل بیتگا۔ بلے آہاں نہ کتا، پتہ من نزاناں کہ چیا نہ کتا، آہاں جندا شما جستا بکنن کہ بھئی پرچی نہ کتگے۔ باقی ہرچ کاری کہ من کتا، من کنگا، مخلوق دیما آئیگے گندگے ظاہر، منا گوشگ ضرورت نہیں، مردم وت گندا۔ انی میں اسٹریٹ لائٹ داتا، ازئی، گیاب، سورو روڈا اسٹریٹ لائٹ نوکیں داتا، انی یہ کار شروع بیگے۔ پدا بلو ٹو ملا چاتا، مثال بلو ٹو تلم، اودا ہم اسٹریٹ لائٹ داتا، انی اسٹریٹ لائٹ لگن دیم ما کار شروع بی اسٹریٹ لائٹ آنی، اودا تا بلو تا تلم با اسٹریٹ لائٹ بی۔ وہ کار ہم شروع بیت بے، انشاءاللہ یہ کار ہم دوست کرنا۔ اور حفاظتی بند من داتا، گوک کے یک کے، گوک بازار آپ ما با یا حفاظتی بند من داتا، یا حفاظتی بندے دما میتاپ پشتا داتا کہ بندی کوری میتاپ بازار آپ تچکن توکا مرچن آپ ادا ما داتا یا حفاظتی بندے، یا حفاظتی بندے اودا ما، میں پرپگانی کور ہے کہ ادا رحمت اللہ بازار ہے، مارکیٹ ہے، ادا آپ ما بارتے، ادا ما حفاظتی بندے یکی داتا گوانی ادا یہ کار علاقہ شروع بہ گئے۔ یا حفاظتی بندے اودا ردیگ بارڈر، ردیگ بارڈر ما داتا کہ ردیگ بارڈر میں کور روگے بچا بیت۔ یہ دیما کسٹم ہاؤس ہے، مالوک گدام آ سیٹانی کاروباری اور آ دیما ایف سی کیمپ ہے۔ اور ایف سی ءِ اودا آتے ہما میٹنگ روم ءِ گورنمنٹ ءِ اودا آپا وروک کتا، آ علاقہ دے پہ ہما ایف سی کیمپا و ہما علاقہ بارڈر مارکیٹ اودا ہما حفاظتی بنتا تاکہ یہ حفاظتی بند ببرے، مخلوق را نقصان بہ بچی۔